چکاں، زیکی سبق شمارا یاد ہے؟ آؤ۔ تو تی سرا چون ہے؟ استاد، سجاد ہم سرا ڈوکے جتا۔ بچہ سجاد، سعود چیے جتا؟ واجہ من پارے گوشتی کاٹو تپتیم۔ پو، ترا پاری گوشتی تو انی جتا؟ واجہ من بیاترا نجانتا کاٹو چیے۔ من چی جتا کاورا کاٹوے دیت۔ من چی تجبیانیا پمیت کم چوچا۔ شما منا ساک دل سیاہ کتا، ما تو نگا تیپتا بیا۔ ابا من گوتا انی کائے۔ ہاں، شر، انی سبق کا گوش دارے۔ سبق کئے یاد ہے؟ عبداللہ ترا یاد ہے؟ زیکی سورہ ناس ہمیشہ وان۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شر وانی بسم اللہ کش۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سک بان۔ قل اعوذ برب الناس، ملک الناس، الہ الناس۔ ملک الناس، الہ الناس۔ واجہ سلام علیک۔ وعلیکم سلام۔ واجہ تو چطور ہے؟ جوڑ ہے ڈاڈے، برابر ہے۔ واجہ تو منا لوٹائیں تا خیر ہے؟ تی چوک سکی ڈانپی۔ اے نہ، یہ ڈانپی نہ، واجہ منا باور۔ یہ دانا، یہ کجا ڈانپی؟ تئی چوکا کشتا۔ واجہ باور کن، منی چوک دانائی ہچ کسا گون نہ۔ انچو نہ سجاد؟ ہاں، یہ کجا ہے؟ ہچ، ہچ، ہچ۔ ہچ نہ گوشاں۔ صبر کن، تی چوک ڈانپیا مانی ثابت کنو۔ سجاد، بو ڈنا بچار، ما ہمود آیاں۔ واجہ، اے قرآن مجید ء وانگا آیاں؟ آ، یہ دہی سوریاں یاد دئیگا اشاں شروعات ء۔ ہاں، شر۔ تو کئی چک ئے گونڈو؟ مجتبی۔ تی سرا چونے؟ سرا چونے واجہ؟ سجاد ء جتا ڈوکی۔ اے نہ، من چکا؟ آو، تی چکا۔ ترا سکی جتا؟ آو۔ واجہ گڑا تئی چکاں دار نہ جنگاں چیاں؟ ما راہ دیں، ما چہ شما ادب ء کنی، وت متا جنگاں۔ یہ ادا جنگ نہ کنے، یہ روا ڈنا جنگ کنے، ڈنا ما ودا نیو، من داشت نہ کنو۔ واجہ گڑا تو انچو ادب ء کن، ڈنا جنگ جاک مبن۔ واجہ تو ودا نہ اتائے۔ تو شہر برو بچار ودا یک شاکش مانی مودا تو۔ واجہ، یہ گوانڈواں سنبھالے، اشاں ما پہ امیدے راہ دیں وانگا، اشی جنگ مرد چک سرے پروشتہ ادا چا بوانا، اشاں بچارے گونا۔ ادا شہر سنبھالگ باں، بلے ڈنا نی شما ذمہ آ، شما اے سنبھالے۔ پاری، پاری تی چک گوشتگی گانڈو دپ دیم، یہ سال آتکی جتگی، یہ ڈانپی تی چک۔ نہ، منی چک خیر دانائی، بلے تو بلے چطور درس دے؟ ہاو واجہ، ایشاں سنبھالے، حیالداری دارے، مارا جنگے سرا۔ واجہ، من یک جواب دارتا ترا ندی۔ اشی تی دانائی چوکے۔ واجہ، منی چک میار چی ایں؟ تو بلکہ بازار جائی اشتگے خریدا، ایشی شہر یک کش و آ کش چارتگے ترا ندیتگی۔ گیر وت چوک دستا برو۔ کجا بروں؟ ہر جا روئے برو، بلے ادا چہ ٹگل برو۔ واجہ گندے من چوک ڈانپی نہ، وستر تو چہ ڈانپی، ڈانپی، یہ دانائی۔ ٹگل دیر چوکا برو۔ بنا۔ بری، بری، بری۔ نی بیوادے بروے چھٹی بانچا محلہ بیا شریں، بروے لوگا۔ بسم الله الرحمن الرحیم، نحمده و نصلی علی رسوله الکریم۔ حضرت حذیفہ رضی اللہ عنہ فرمائنی کہ ہرگاہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم امر ناگواری پیش آتکہ، فوراً نماز نیمگا متوجہ بیتہ۔ نماز یک رحمت بزرگی کہ از طرف اللہ جل جلالہ کہ موقع ہر پریشانی و نماز نیمگا شتہ۔ کہ مثل رحمت اللہ جل جلالہ شتہ۔ کہ ہرگاہ رحمت اللہ جل جلالہ یار و مددگار بوئی، دیگر ہچ امکانی نیست پریشانی پش بکپی۔ دعا کنیں کہ چیزے وانگ بی، اللہ سبحانہ و تعالی گیشتر چہ وانگ ءَ گیشتر عمل کنگ توفیق بدات۔ آمین۔ آمین، آمین۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ جوڑ ئے ڈاڈے؟ ڈاڈے واجہ۔ شکر اللہ۔ ڈاڈے واجہ۔ شکر۔ واجہ مارا مسئلہ پیش آتکا، ما آتکیں تئی گورا۔ تو مئے بازار واجہ۔ بارے بگش مسئلہ چی ایں؟ واجہ اے مرد بیکار ء ابراہیم، منا بزگ بی۔ من گاڑی زرتا، من گو کارے دندائی کن، منی گواہی دوئینن خرچ درکئے۔ واجہ نی سوالی بی کار ایں، کارکرد آتکا 2 میلیون تومن۔ منی میار چی ایں واجہ، دلار برز ایں، جال ایں۔ بیا واجہ۔ اڑے مئے کار اچ کار دلار ایں، تئی مال بیتا کرایہ کشی۔ ما ہمشی 4 میلیون کار کتا، 2 میلیون منی، 2 میلیون تئی۔ ہاں؟ گڑا نیک واسر سال ء زر 4 میلیون تومن؟ من دگہ ہچ نہ زانوں، منی کارکرد ہمیش انت۔ تو اشتو ہچ نہ زانے؟ من وتی زراں ترا چی گروں، وتی سر تلے چی گروں؟ شر ابراہیم، تا بگش، تا روچی چچو سرویس جتا؟ واجہ من روچے کم از کم پنچ سرویس جتا۔ شر، بار تو چی برتا؟ واجہ من گچ، سیمان، تیلچہ، بلوک، انچیں کرایی برتا۔ شر، چکرے بار تو برتا چچو گپتا؟ واجہ چکری 100 ہزار۔ اگہ تئی حساب ببی روچے 500 ہزار، ماہے 15 میلیون، سالے 180 میلیون باں، تا چطور گوشے 4 میلیون بیتگاں؟ واجہ خرجان گوشے۔ واجہ، دوز گڑا کیا دگہ گوشاں؟ دوز ہمے وڑیں مردماں گوشاں، ہمیشاں کہ دوزاں۔ مزن کئی مال دوزتا؟ شر، تو انی 176 میلیون پہ ماشین واسطہ خرچ کتا؟ بلکہ ما گیشتر خرچ کتا واجہ۔ واجہ اے درو دروگاں، تو مئے شرا بور، ایشی مال دروگ بندگاں۔ یہ درستیں ہبر شی دروگاں۔ واجہ یہ گپ کہ ابراہیم کتا، یہ باوری گپاں؟ نا واجہ، یہ باوری گپ نہ۔ بچہ ابراہیم، ما ہر پیما حساب بجنے، سالی 4 میلیون نباں۔ ماشینی بیتا، سائیکلے نبیتا، سائیکل گیشتر کار کن۔ بچار حاجی زر تی سرا آں، ترا ہر پیما دئیگ لوٹاں۔ نی ترا وڑے کنگ لوٹی۔ من چہ کجا بیاروں واجہ، منا زر کجی؟ اگہ تو من باز گوشے، من ماشین نی دیوں۔ نی شر واجہ، زن قرار منی ماشین نام ببا، یہ زمانگ مردم ہمیشہ نا۔ واجہ تو مئے فیصلہ بکن، ما چطور بکنیں گڑا؟ منی فیصلہ اشے کہ ابراہیم ہرچی خرچ کتا فاکتور بیاری۔ خرجا کشے ہرچی بچے نیم کنے۔ واجہ منا فاکتور کجے، من فاکتور چہ کجا بیار؟ واجہ دروگ بندی، ایشی چی خرچ کتا؟ ایشی گتے منی گاڑی پروش پروش کتا۔ یہ دروگ بندی، سکی دروگ بندی، ایشی ہچ خرچ نہ کتا۔ ایشی بارے سالی دوران دا روگن کلنڈی گاڑی میں آواز کتگا نہ کتگا۔ واجہ دروگ بندی، من گاڑی پنچر دو سه رندا گپتا۔ شر، خرچ ما 20 میلیون جنے، 160 میلیون بچی، 80 میلیون بدے حاجیا۔ حاجی ترا یہ فیصلہ قبول نے؟ من واجہ قبول نہیں فیصلہ۔ ہرچی تو گوشے من قبول نہیں۔ تو گوشے ہچ زر مگے، ہنچو ویل they, ہچ زر نگرو ویل they، تئی خاطر ہی آؤ۔ واجہ منا قبول نہیں۔ چی واسطہ؟ یہ واسطہ کہ بغیر کہ 4 میلیون من دے ہچ نہیں، 2 میلیون منی گے، 2 میلیون حاجی ہے گے۔ چو و نبی، حاجی ترا ماشین داتا، حاجی وتی زراں لوٹی۔ وتا با بکنو، بلے۔ ترا کئے با زیری؟ ترا چل ارزش نی۔ بس کہ ما گنوک بیتیں، وتی نازاکیں گاڑی داتا ترا، تئی لاتا۔ گڑا منا زر نی۔ چو تو معاف نہ بئے ابراہیم، من ترا چو ویل نہ کنوں۔ من تی شکایتا کنوں، ترا زندان راہ دیں۔ اگاں منی زندان کنگا حاجی ترا زر رسی، منا زندان راہ دے۔ منی دل سرد بی، اگاں من ترا زندان راہ دیں۔ تو اصلا نیکی بدرامی مردمی ہے۔ من ترا چت مردمی کو، ترا تو نازاکیں گاڑی دا کہ تو کار بکنے مردمی بے۔ بلے تو چی کو؟ تو منا رد دا۔ تو منی گاڑی کلنڈ کو، نی آتکگے کہ منا زر نی، نہ نہ چی نی، مال چی ہیں، 2 میلیون تو منا واجہ گون انتی۔ واجہ ما روں ترا اجازت کنوں، یہ تئی ہبرا نگیری، تئی فیصلہ قبول کنگا نہیں۔ من شکایتا کنوں یہ مردے گا، یہ دروگ بندے دگا بازے گا۔ ما روں گڑا واجہ۔ ما ہمشی وتی فیصلہ کو، یا بر نزیری۔ بس تئی فیصلہ قبول کنگا نہیں۔ قبول کنگا نہیں، ہمشی بر شکایتی ما بکن۔ شکایتی کنوں۔ آؤ۔ ایشی برو زندان آ، دگہ راہی نہیں، دگہ راہی نہیں۔ آؤ، شی باید زندان آ برو۔ واجہ ما ترا اجازت کنوں۔ اجازت دا۔ یہ واجہ تئی ہبرا نگری۔ ہمشی برو شکایتی بکن۔ بس مروچی شکایتا کنوں، دگہ ہچ کار پش نہ کپتا واجہ۔ ہاں، ہمشی۔ واجہ نے ہبرا کہ نگری۔ آخر راہی ہمشی۔ بس ہمشی، بس شکایتی کنوں واجہ۔ وش واجہ۔ اللہ نہ۔ وش واجہ۔ وش۔ شر بے گاڑی کلتا دے، گاڑی دے، گاڑی دے، تو زان جتا، کون دوزی ہے، حرام مارے واجہ برے، برے واجہ، برے، برے، راست نیمگا برے۔ ساک بگا بلے۔ بگا واجہ من پاری گوشتی گانڈو دپ دیم۔ بگا نا۔ بچہ سجاد، سعود چیے جتا؟ انچو نے سجاد؟ بگوانا۔ صبر کن، انی تی چک ڈامپیا ما در کنو۔ داری مکن۔ سجاد، برو ڈنا بچار، ما ہمود آیاں۔ تو برو، برو نا، من ترا نگو برو۔ تو کئی چک ئے گونڈو؟ نگوشی۔ او بگوش۔ جمیل۔ آو۔ ٹگر گر چک۔ ما راہ دیں، ما چہ شما ادب کنی، وت متا جنگا۔ واجہ تو ابر کن مہر نا۔ اے لیک۔ سجادا جتا ڈوکی۔ نہ من چکا۔ آو تی چکا۔ مکا۔ آو واجہ ایشان شہر حیالداری کنے یہ مچے۔ ہاں۔ ایشی شہر انگو آنگو چارتا ترا ندیتگی۔ زیر وت چک دستا برو۔ زیر وت چک دستا برو دست۔ آواز برز کن موبایل زیر۔ تو مکن سیٹ تو ظاہر ہے۔ بیا انگو یہ کشتے۔ زیر تو مالک گر چک دستا ٹگر پاد۔ برو تمرین بزن۔ ہاں، تمرین ہے۔ تو انچو شہر بوشت نا، ما پر تر برو۔ ہاں، ہاں۔ برو، برو۔ بری، بری، بری۔ مرچی بس۔ السلام علیکم واجہ۔ وعلیکم۔ اصلی پیش آتکا۔ مسئلہ چی ہے؟ تو بیل اور راو کم ہو۔ شر ابراہیم تا بگش روچے چچو۔ کائے؟ ابراہیم روچے چچو سروس تو جت۔ شر ابراہیم تا بگش۔ ابراہیم تا بگش روچے چچو۔ شر ابراہیم۔ واجہ ما کم از کم واجہ ما روچے کم از کم۔ شر ابراہیم تا بگش۔ تا روچے چچو تے۔ تو میرا ہوتے برو۔ اڑے، نا۔ شما انچو گپ کنو، انچو پدا ایشی آوڑا گریں گپ۔ نا، آوڑا نہ گرنے برو۔ ہاں، آمادہ ہے؟ شر ابراہیم۔ شر ابراہیم، نی تا بگش، روچے پدا، پدا۔ واجہ خرجان گوشے۔ واجہ دیز، دیز۔ او۔ شر تو انی صدا۔ شر تو انی 176 میلیون۔ واجہ خرجان گوشے۔ نگوشے نا، نگوشے۔ واجہ خرجان گوشے۔ واجہ۔ آ واجہ ہا بگا۔ واجہ شما بوشے۔ ابراہیم گپ ایک کنتے باوری گپا۔ نا واجہ، یہ باوری گپ نہیں ہے۔ تو چے کا؟ باوری گپ تا، شما باور کنے گپا۔ نا واجہ، ما باور نکنے گپا۔ یہ فہم کشی ہم واسطہ سائیکل سالی۔ نی آتکگا کہ منا زر نی، نہ چینی، مال چیاں، 2 میلیون تومنا واجہ گون انتی۔ نی تو اے فیصلے بکن، شما چطور بکنو کلام گپتا ایشو۔ برو۔ یہ تئی ابرا اگر پتہ نہیں دے۔ بلے تو ایش ترا چل ارزش نی، تو اصلا مردم ایک نہ جانا، تو میں گاڑی گھر کتی۔ گاڑی گون نیشی۔ یا شر من گاڑی اب دے، من گاڑی اب دے۔